زبردست دا سنا دا مقابلہ رہے دا انٹرنیشنل سطح کا پانی کی نت ہے یا علاقہ ملکی سطح کا انٹرنیشنل ہے پیشن ننتے کا ریٹ ہے یورپ نہ ریٹ ہے مختلف ملک کا رہے اور ورلڈ لیول اور اس دا ٹائم اس کا تقریباً 35 کروڑ اس کا بہت سودا مسونے اسی کپوت 35 کروڑ اچھا اوگڑا خسو فاصلے 2020 سمپت کرے عمر کوٹ ٹو کوئٹہ غالباً 600 ایئر ڈسٹینس مر جی پی ایس او کر ریس مس کراچی ٹو کوئٹہ ریس مسک اور تربت ٹو کوئٹہ ریس مسک ولا پسنی ٹو کوئٹہ ریس مس گوادر ٹو کوئٹہ ریس دائی فائنل ات پانی گونی بنا رب العزت نازیمین گا پنا عزت مند اورو کا نہ نو بسنن اسی جاگیس کرا داڑی کرے اربوئی ماؤنٹینز ون لافٹ نا پینٹ دا کپوت آتا سی جاگیس جوڑی داڑی کرے نمتیر چارے کپوت نا تاریخ نہ نورے نہ کرا دی کاسد پارے او کرے پیغام رسانی نہ زمانہ کارم کری کرا ٹیما کرے دا ڈاک والا سسٹم اللہ چٹی والا سسٹم اللہ یا کسے دا کی ڈاک والا سسٹم اسے کہ دا تار مارن اللہ تو کل کارے میں اندا کپوت کرے گئے بادشاہ دا پیغام تیرو بادشاہی تے درے رہے تو دانا سے بلو تاریخ سے لیکن دا کلا تٹی را لیولا کی دا شوق شروع مسنے دا سی بزنس مرے تو دا نمبر سن ای پاو کرے نن تو دا آصف جان سلو کے دا شوق شروع کرے آصف جان انت بارے دا شوق نہ بارٹ کی دا شوق مت مان میں اور داٹی مان اخ کپوتو اور دا ارا کپوتا کو ارا معیار نہ کپوتا کو السلام علیکم آجان و مہربانی آجان دا کرے کاسد کپوت کو جی او دا ون لافٹ نہ گیمی نن پارنک مطلب پورا پاکستان لیول ہے پیشن نم مطلب کپوت کرے رکھ اچھا پیشن نہ رہا ملک نہ لیول ہے جی او جرمنی نہ رے بیلجیم نہ رے اچھا دبئی نہ ریٹ تھا اور فرانس نہ مطلب مختلف یورپ اچھا اوفت خوفین یا دفتر مالکا کریر داسا ممی کا نم سنبالا جی نے دا کرے کہ کبوت رائی کے رہے والا داڑے نہ کارے مندات داتے جلد کے نہ دڑبا لیتے نہ والا مزید داتے ریس کی تیار جی او والا دا کہ بینزنگ سسٹم مارے چپس برے کشتا ارا کپوت پہلا بس کو آٹومیٹک ہونا نائٹ ہونا ایلو چڑھائیں گے جی او دا ٹیم نم تو خس کپوت دا ٹیم انن تو 1700 کپوت رہا جا 1700 کپوت دفتے اندازہ گا دفتے کپوت آتے کی مختصر جی او دا کپوت دا دفتر ڈاکٹر دفتر بیماری دا علاج ڈاکٹر ننتورے ڈاکٹر منیر بریک او بیماری تا ایلو تا گڑا دوائی دا تکل میڈیسن او کا علاوہ وٹامن دا کہ انت سوفت ضرورت تک بننے دا باس قیمتی او دا شوق اس مرک تنم پارے دانا قیمت اندونو کپوت اس پانی کے دا خسام سو انانے وقت جی او اجان دا ارے تو باس قیمتی ہو مطلب دا مختلف دا پاکستان مرکز نہ کہ جوان گئے وان کو موترائی کے اور ورلڈ لیول اور اس دا ٹائم اس کا تقریباً 35 کروڑ اس کا بہت سودا مسونے اسی کپوت 35 کروڑ اچھا اوگڑا خسو فاصلے استئی کرو فاصلے دا مختلف 10-1200 نہ ریس مرے 1200 کلومیٹر نہ دا ون لوف نہ حساب اندا ہمارے 500 کلومیٹر انشاءاللہ پسنی نہ ارادے پسنی انداز برو کا وقت نو ارادے دا مشتانے ہم تھے تو سمندر دا کھلیا بس او دا تے کرو ای جوان کے کپوت برے کا کرا کے سلو کا کو والا اچھا دفتر نسل والا فرق ہے نسل جیو فرق ہے دفتر کل ٹوٹل کاسے تھی یا پینم مری کاسے تو سمجھ بیسک کوفتا لو ہے والا وفت مختلف ساوز اکبر رہے مکسی گریزر مختلف پنک تریر اچھا اینو گڑاس دار میمان خاننگ ٹیو دفتر تعارف گڑاس آفیس صاحب نم خیر ٹرا کا جی آغاجان مری نہیں تو آغاجان کوئی ٹام بسنن کلاد ون لوف خاص وزٹ کریں گے اچھا بعض اورین نیت سک کی برین وزٹ کی سنگت خانن کپوت کنڈیشن اورین اور ان الحمدللہ بسن استانا سی خاص خواہش پورا مس ویٹا تو مرکزی اوڑے تو ہر شوق نہ ٹاپنا بندہ نہیں ملے کلاد نا کل مین گئی دادی بندہ مخلص اور دا شوکٹ مخلص سی بندہ کامیابی باقی انا وجانا میں نو کرے داڑی 1800 2000 کپوت خاننگٹ ملی کے اسی مخلصی سے نہ وجنا تو دا کپوت ون لوفٹ جمع مننگ باز مشکل کارے مس کلا نہ باز مخلص بندہ نہیں ہوتے یقینی ٹرسٹ اور اندا اعتماد نہ کپوت کی سندری انٹری کرے نہ اور کمپٹیشن کی انشاءاللہ او دا شک سفدا سجانس کے ایماندار شوقی دا تو اولی کو سیڑھی ایک ایماندار مرو مخلص مرو اخلاص شوق مونا کر تو نم ایڈ کوئٹے ٹیم ریس اٹا زمانہ تے نم تین ریس تے اس سے لنگ اٹینڈ کرنے میں ٹا اچھا نانا جن دا ٹیما تقریباً 1900 غالباً 1996 یا 97 نانا والد صاحب کراچی اس ریسر اوریجنل رنگٹ سور وہ ٹیم ریسن شوق تو نے
کنا جند کرے خصوصی 2002 ان کرے باقاعدہ شوق شروع کریں اور اینو 2025 سے نہ شوق ٹرین اور انجوائے کرے کبوت خانم میز انجوائے نہ دا شوق دا ٹیم اندازن کنا چت مرو 250 کبوت مرو 250 ریسنگ پیجن والا دم باز کبوت خاص ہے او تکرے سے مخصوص لمٹ اس مرے کا اچھا ریسنگ پیجن نہ کل ملا خوبی دا دے نی دینا لمٹ شوق کرنے کیس ہے اسی بندہ سے 11 گری نفیسر اس مثال اور انہوں تنخواہ 60-70 او کرے امو ایڈجسٹ کی تنخواہ فیملی گلاس پیسے بچے رو کتنا انجوائے خالی گلاس بندہ انہوں دیاڑی کی رہے دینا 1000 روپے دیاڑی 500-800 امو تا مطابق گلاس فینسیر 300 کبوت خانو گلاس فینسیر 20 کبوت خانو مطلب انجوائے حاصل کرو یہ تینا ایسیت نہ مطابق دا پیجن ریس کی دا سمبندنگ اٹھی خڑکا تھے اٹھے داٹی نو واٹ کپوت سے داڑے ای چار کبوت انٹری کریں فرسٹ ٹائم نہ سکے کلات ون لوفنا اور برو کا وقت انشاءاللہ بعض انٹرسٹنگ ارے کہ بعض جوان کبوت چاہن زیادہ تعداد نیت ترجیح جی تو نما ارا جگہ کپوت یلک کین تک بس جی نن تقریباً 2002 یا 2001 کان غالباً کوئٹہ ریس انا سسٹم شروع مسونے وہ اسٹارٹنگ اٹ کس ریس اک مسورہ 300 میکسیمم 300 کلومیٹر 250 کلومیٹر فائنل مسکے ٹیم شوق لیول ہم دا خروج اللہ اوکے تو دا سا تقریباً 2019-20 سمپت کرے ایسوسیشن بلوچستان پیجن ریسنگ ایسوسیشن یا گڈاس کلب BRPC مس یا بورپا مسک تو 2020 سمپت کرے عمر کوٹ ٹو کوئٹہ غالباً 600 ایئر ڈسٹینس مر GPS او کا ریس مس کراچی ٹو کوئٹہ ریس مسک اور تربت ٹو کوئٹہ ریس مسک ولا پسنی ٹو کوئٹہ ریس مس گوادر ٹو کوئٹہ ریس دائی فائنل ات پانی مختلف جی اسلام آباد 2023 کرے اسلام آباد اسلام چاروں طرف گوازی کریں دام مثال فائنل ریس اک مسنو 2020 سنہ فائنل سانگڑ مس 2021 ریس سنہ فائنل عمر کوٹ مس ان 2022 فائنل ریس اک مثال نہ دامر سن اسٹارٹنگ ریس اک مثال 100 کلومیٹر عموماً 100-120 درمیان ریس شروع میں اور فائنل 700 اور نانا اسلام آباد ٹو کوئٹہ ریس مس بس گچین اندا سوال اسف جانا نمبر اس جان نو منت پاری کھلات اگر کھلاتی ورنے تو داڑی کرے دا شوق تمام من سالس مریک تو دا نمبر آئے علاقہ گانے کھلات والا مخلوق کرا کرا کبو تک تبسنو آغا جان اولی کنن مطلب کراچی گوازی کرے نک کراچی ٹو کلات جی اویرا سالوں گوازی کرے نک والا اور ماڑا ہم پد والا پچ لمبا سوچان پائیں پچ زیادہ مرے GPS نا والا گوادر ہے نان جیو گوادر ماشاءاللہ ونڈے جوان تو سر کے وانگ والا آخری ننے ملا کے جیونی گوازی کرے نک والا او کمونی مطلب دا ونڈے ٹیو پہلا دے جیو او کپد والا نن سوچان کہ او سائڈ مطلب مونی اف ننے او کمونی اے لو بارڈر ایران نا والا گوڑا دا کنڈے نانا کہ اسلام آباد سائڈ ہے لکی ملوات گوازی کرن جیو دا سر اچھا ارتو ماتے نے سوال ہے کہ نمے دا سر چارما کون راگوازی کریں ہوئے ارا نمے مشکل ارا سائڈ نا سفر مشکل لگانے نمے کپوتا تیا نومیدین ایزار بسنے نانا اندازہ ٹی اسلام آباد روٹ سخت سکے ریٹرن پرسنٹیج باز کم مسنے باقی لو روٹا تے کاس ریٹرن پرسنٹیج ذرا زیادہ تو والا دیتا پر تو او روٹا کرے کبو تک لوسز باز زیادہ مس اور ریٹرن پرسنٹیج باز کم مس دو منت پارے جی بس ننا بندہ نم کی بندہ مشکل ہے دا مشکل مسک دا سال لو ماشاءاللہ جوان دا خاری کے کا دے کبوتان ایرک بسنو وای لگتا دا ورندو نسالہ شوقینا چھٹا حقیقت نہیں دا شوق مطلب حوصلہ رہے مخلوق جی او واللہ تیاری کرنے کو اور مزید شاید برو کا وقت واللہ مو روٹر فرق انداز تو فی الحال واپس جیونی نا برو کا جیونی انشاءاللہ تیاری جیونی نا او کمونی اگر ایران نا لو اسم اللہ کا کہ اندخ سلال نا ایران تے 100 کلومیٹر اس تو اندام سنگت تے لو رجیو کیا مو دا مطلب دا روٹ گوڑا مونی نا لو افق دا روٹ میں سو جوانے کہ دا کا بر رکھا سمندر والا کا لو بس بارڈر ایران کپوت برو تکارا مرو ایکا خس سیوات بس اوفتا سیوارے ریکوری کرے رک بلو اوفتا خدمت مرے کے جو خوشیس بلو مرو نو یورو ناٹی کپوت برو اور ہر بندہ دا ریسنگ پیجن دکھانے صرف تین انجوائے نہ خاطر صرف دا کرے انجوائے مثال شی فراٹی ہزار مسئلہ مرے رہے ٹینشن دنیا نہ ٹینشن اک باز ہو غریب نام ٹینشن رہے امیر نام ٹینشن رہے لیکن دا ریسنگ پیجن فینسیر چتا لگے کلی ٹینشن اک گستان دی
نہرا چھ بایت اس بالکل وا ٹینشن اک ولا بر رہے ہیں نے ولا دونی بات اس کا اگلے سال پین میں کی بلڈ لینا چینج کی دا کی سپیڈ بلڈ لینا تھے کمپٹیشن کی ولا مثال کرے ہونا شوق زندہ ہے واہ واہ کوئٹہ نا کپوت سے جوانو پاک دا خصا سودا مس کوئٹہ دا ٹیما کرے پورا پاکستان نمونہ ٹھیری لو پی آئی پی ایل پاکستان انٹرنیشنل پیجن لیگ مسک غالباً کوئٹہ پانے کے ون لوفٹ سن مثال دونکی دا اربوئی ون لوفٹی تو اوڑے 6,03,000 اسی کبوت سودا مس آکشن پورا پاکستان خانہ دے مثال دونوں سودا سلب کہ یہ نہیں سودا کرین اور نم پانے دا ریٹ تے پورا پاکستان فینسیر کو آکشن گروپ پٹائے دا سورہ تو دا کبوت دا سے 6,03,000 سودا مس زبردست دا سنا دا مقابلہ ہے رہی دا انٹرنیشنل سطح کا پانی کی نت یا علاقہ ملکی سطح کا انٹرنیشنل ہے پیشن ننتے کیا ریٹ ہے یورپ نہ ریٹ ہے مختلف ملک ترے بس عزت منداروں کا دا انٹرنیشنل لنگا پروگرام ہے اراٹھی ماں کے انشاءاللہ دا مسک اونام نم کوریجی کرون مشاہتون باز مہربانی نماز باز مہربانی صاحب ڈاکٹر منیر صاحب نن تو تولو کے اراکی ارے ایوانات آتا جوڑی بیماری تی پوم مریک روڑ انگڑا صرف نندے دا شوکٹی مو شامل ہے دارا کے کپوتا تھا کی مالو پاریٹ کے کھاسی دک کہ باز بلو بلو سفر کرے تو دا بارے ڈاکٹر صاحب نم دا پاپو کہ دا کپوتا باز نازک مر رہا اور ننا علاقہ نا موسم تو انت بیماری نہ خدشہ مرے اور دا ارارا بیماری کے مسنوں نو علاج کرین رہتا اغجن داٹے مختلف بیماری بر اوفتا اسے گڑاس دا برک ویکسینیشن برک نا ویکسینیشن نے علاوہ میڈیسنز اک نہ بر اور سالٹے اندن مریک کے ارا جواننگ ویکسین اگر پیشن نی خواہفی ستے اوٹے اسے ڈوز لگے پورا سال لگے کور ایتک ارا جگہ تے باز شوپی کریر او دگڑا تے پو مفس تسکان کے معلوم مفت دگڑا تبارے باز تو ای طرح مقصد دا دے ایسے ویکسین جوڑ مرک پاکستان ٹیسٹس پیشن امپورٹ مرک بریک رو دے سر اگر کہ وہ جوانو پیکنگ اٹی جوانو ٹریولنگ اٹے خواہفک تین تو تخکتے اور جوان داڑ کیئر تے کہ ان کی ٹیمپریچر تے فکتے یا مو حساب اٹ خلکتے ہر کہ پاکستانی ویکسینہ کو میڈ ویک نہ پینٹ بریک اور گیلیمون نہ پینٹ بریک افتا ایراتو نہ کن لگک دورین یا مریکک ار ایراتو ہم پد افت ریپیٹ کیسے راسٹ کے مطلب پیشنم بننگ اٹھی ایسی ویکسینس بننگ اٹھی اونا ڈوزا کم اور پیسہ تو ذرا زیادہ ہے اور اوٹ رزلٹم زیادہ ہے وہ پورا سال نا مطلب ارتو نیرا خواری مریک ارے راتو ہم پدنی ویکسین ریپیٹ کیسے وہ گڑا غنی بچے سے اور اوٹ رزلٹم باز زیادہ ہے تو بیماری مختلف ہر مہینہ برسا کار ہے اور دا خاص کر کے دا موسم چلیں گٹی ٹھنڈا گرم ہے دا ٹی دا سنی یورس دا ٹیما باز زیادہ نہیں اٹیک مریک ایکولائی بریک پیراٹائفائڈ بریک اوڈن علاوہ کوکسی بریک دافتے کہ نے تینا دماغے اور تینا مینجمنٹ صبح شام ٹیمپریچر مینٹین تو ہوئی دافتے اور وٹامنز اکبر بعض قسم وٹامنز کو وہ گڑا ہفتے ریگولر بیسس آتے نہیں چلے ہوئی تم ایک تو داٹی والا نہیں ایسی بعض بلو ریلیوز ملے کا اور نا سادار کنارے صحت مند چل رہے بیماری تے بلو ادس کر ریلیو ملے اور اگر بیک گراؤنڈ کا پورا نہیں ورلڈ وائڈ اور استے تو بعض ضروری نہ سی پروسیس چلیں گا ٹھیک بعض بلو اسپورٹس سے ورلڈ لیول اگر نہیں دا اور اس ریسنگ بھی جانے تو ایپا اولمپکس اٹے دا تیسرا بلا گیم دا ٹیم کلا دنیا نگر اور اس دا ٹیم تیسرا بلا گیم بننگ اٹی دا بننا فرسٹ ہے سیکنڈ دا گڑا تھا مرے عزت منداروں کا یقیناً ڈاکٹر صاحب لگا پاتی بنگورے دا سادارٹی اللہ پاک دا نئی صدا خطیزی دا صدا دے دا گاڑی تے بند کی رہے دے رہتا ہے لاؤ خبر افتا کی جہنم نا کنڈا در کتب نا کنڈا در کا قبلہ کے یا دے ٹک کے نار لیکن واللہ تینا جاگا بریک دا سے باز بلو شوق سے تو انشاءاللہ دا اگر کہ دفتہ دا ریسنگ نارا ٹیما کے پروگرام شروع مسور وہ دے انشاءاللہ نن کور کرے نمیشائیں تنے بروکا پروگرامز کا مکل خانہ ہے